کیٹ ءِ گوما ٹرائی بکناں، منی خیال ءَ شرترے۔ ایشی ءَ چا۔ شما لوٹے بزانے کہ اے پوٹو من چون کشتگاں؟ گڑا اسٹے ٹیون۔ اگاں نہ لوٹے، گڑا وتی ٹیم ءَ زوال مکنے۔ مرچی کی شوٹ ءِ واستہ ما یوز کنگ ءَ یک ٹیوب ءِ، ٹرائیپوڈ ءِ، کینن R5 گوں ایکسٹرا بیٹری ءَ، لینس کینن 16-35، یک کسانی ٹیوب ءِ، موبائل ءِ لیٹ، ایک مکس کنوک، او یک سادیشی بندگ ءِ واستہ، بلوک ءِ بونج، یعنی اسٹیل وول، او یک لائٹرے آس روک کنگ ءِ واستہ۔ مرچیگیں ایپیسوڈ مئے لانگ ایکسپوژر ءِ بارے ءَ، یعنی سلو شٹر۔ سلو شٹر ءَ گوں ما لائٹ ءَ گوں پینٹنگ کنیں۔ بازیں مردمے زان بلکہ لائٹ ءَ گوں ما چون پینٹنگ بئی، سلو شٹر چون کشگ بئی۔ ہرچی نہ زان، شروع ءَ ما ہمایانی واستہ گوشاں، کمو بیسک چیز سمجھائیناں۔ پدا لہتے فوٹوگرافر ہستاں جو انسٹاگرام ءَ، آیاں چہ ما متاثر آں، آیانی اسٹائل ءَ پوٹو کشیں۔ ما الگ الگ جاگہ ءَ رویں او الگ الگ لانگ ایکسپوژر پوٹو کشیں۔ لانگ ایکسپوژر سلو شٹر بھی گوشگ بی۔ او سلو شٹر ءِ واستہ مارا لوٹی ٹرائیپوڈ ءِ، تاکہ کیمرہ موشن توکا مہ بی، اسٹل بہ بی۔ او سلو شٹر اگاں ما پوٹو کشگیں گڑا ما کیمرہ ءَ ٹائمر ءِ سرا کنیں، 2 سیکنڈ یا 10 سیکنڈ، انچو کہ ساریگی ایپیسوڈ ءَ من گوشتا بیتا۔ انی ادا ما لیٹس سے 30 سیکنڈ، 30 سیکنڈ ءِ سرا کناں۔ کیمرہ منی ٹرائیپوڈ ءِ سرا، ٹائمر آن ءِ، 2 سیکنڈ ءِ سرا، 2 سیکنڈ ءَ ما کلک ءَ جناں، وت جناں، کسے پرمایاں کلک ءَ جاں، ما پدا لائٹ ءَ گوما پینٹنگ کنیں۔ Let's try. Light painting ءِ واستہ جاگہ سک تہار بہ بی۔ جاگہ ہمچو تہار بئی، تی لائٹ پینٹنگ ہمکا شوقتر بئی، لائٹ پولوشن تر نہ ملے۔ او اگر تو سلو شٹر پوٹو کشگ ءَ، گڑا تئی فوکس مینول بہ بی۔ جبرے آٹو کنے، دیما ماڈل ءَ اوشتارین، فوکس گتے، اوکے۔ نی پدا مینول ءِ سرا کنے۔ چکہ اے ٹیم تو کشگ ءَ تو لائٹ ءَ سرین ءَ، فوٹو تو اگاں آٹو ءِ سرا بئی، گڑا آ فوکس ناچ کن۔ آؤٹ ان، آؤٹ ان، فوکس بئی، آؤٹ آف فوکس بئی، فوکس بئی، پدا آؤٹ آف فوکس بئی، فوکس بر بئی۔ گڑا ہمے واستہ ما اشیا مینول کنیں۔ کیمرہ ما 10 سیکنڈ ءِ سرا کتا، فوکس پوائنٹ وتی مینول کتا، یعنی فوکس اڈ کتا مینول ءِ سرا۔ 10 سیکنڈ رند کیمرہ اسٹیبلائز بئی فل، نی پوٹو ءَ کشی۔ پوٹو ءَ کہ کشی، نی ما لائٹ ءَ سریناں۔ ہما وڑ ما لائٹ ءَ سرینگیاں، پریم ءِ توکا پوٹو کشانے۔ لائٹ ءَ گوما ما پینٹنگ کتا۔ اے نارمل چیزے، یعنی اگاں انی ما لوٹاں اگاں نام ءَ لکھاں یا چیزے ءَ لکھاں، ما موبائل لائٹ ءَ یوز کناں، منی خیالا شرترے۔ انی ما کسترے لائٹے زرتا تاکہ منی حرف واضح بہ باں، ما لوٹاں نامے چیزے بہ لکھاں۔ ایس چیر دا، اے چیر دا، این چیر دے، ای۔ ہمے پیم موبائل ءِ لائٹ ءَ گوما ما وتی نام لکھتا۔ شما اگاں پریکٹیکلی کنے وتی نام ءَ لکھے چیزے یا دگہ چیزے لکھے۔ ہمے پیم اے وہ بیسک چیزے یا موبائل ءَ گوما نام لکھگ یا ٹیوب ءَ گوما شیپ بنائینگ۔ نی یک فوٹوگرافرے ہستے، ایرک پارے، او ایرک پارے۔ آئی ءَ چہ کمو ما متاثر آں، ہمائی اسٹائل ءَ ما کوشش کنی پوٹو کشیں۔ ہاو پروفیشنل ہے، بلے ما انگا سکگ ءِ توکا ایں۔ شمارا بھی سکارینگ ءَ، ہمچو زانیں، ہمچو پریکٹیکل کنگ ءَ۔ گڑا ما کیمرہ زوم کتا 35، دیما کوہ، کوہ سرا ما وتی ماڈل ءَ اوشتارینگ ءَ۔ او آئی ءَ گوں بلائیں ٹیوبے زیراں، ٹیوب ءِ سر لائٹ ءِ شیپ بنائیناں۔ او رزلٹ ایشے۔ اے پوٹو است ما پشت لائٹ چکرنٹا یک سرکلے اتکا۔ او دیما اے جو کسانیں جمپگے، ایشی ءَ مون لائٹ آلریڈی لگ گئے او شٹر منی 60، ہمے واسطہ منا ایٹماسفیئر ءِ لائٹ وش لگ گئے برابر ہے۔ بلے گندے ادا پشت گلیکسی بیتے۔ ہاں ہاں ہاں۔ ادور ارمان۔ ادا گلیکسی کجے؟ ما ادا اتکگیں مغرب ءِ ٹائم ءَ منا پول ءِ پوٹو کشگی او گاڑی روگ ءَ او ہمے لائٹ لانگ ایکسپوژر ءِ حساب ءَ کنگی ہے۔ او نی ما ویٹ کنیں تاکہ روچ بڈوبی۔ Let's wait for the sunset. تئی درا اتکگاں، وسرا اتکگاں۔ ما ادا اتکگاں، ما گوں شوقیں پوٹوے کشاں، کمو لو اینگل چے، بلے روڈ سک نزیک ایں اور جاگہ سک سینسیٹیو جاگہ ایں، سک خطرہ ایں۔ ہمے واسطہ ما زیادہ رسک نہ زیرے، بلے کوشش کنیں، کسانی دزی کنیں چارے بارے۔ پوٹو ما ہائی وے کشتا۔ ہائی وے واسطہ سجنا چے پہلا چیز سیفٹی۔ تو بچے گڑا چیزے دات کنے نا، گڑا چیزے مردماں گوشت کنے دات کنے۔ او ہائی وے گاڑی سک اسپیڈ ایں، یکے تو گاڑی انت ترس، دومی بلکہ جاگہ فوٹو کشگ الیگل ایں، من ٹرائیپوڈ گونے، کیمرہ گونے، بھروسہ نہیں، مسئلہ چیزے بہ بی۔ گڑا گاڑی کہ اسپیڈ ایں، گڑا ہمے واسطہ شٹر ما اے پوٹو توکا کتا 6 سیکنڈ۔ چیا کہ گاڑی اسپیڈ روگ ایں۔ اگاں ما ایشی 20 سیکنڈ یا 30 سیکنڈ بکناں، آ حسابا لائٹ کیپچر کت نہ کن، چیا کہ گاڑیانی اسپیڈ سک باز ایں۔ ہمے واسطہ شٹر ما 6 کتا و اپرچر منی باز ایں۔ اپرچر باز ایں واسطہ کہ ما لوٹاں جاگہ سجیں فوکس بہ بی۔ او دومی لائٹنگ بھی منا سپورٹ بی، جاگہ سک روشنا ایں۔ آئیزو ما نہ لوٹاں بڑھائیناں، آئیزو منی 100 ایں۔ چیا کہ آلریڈی شٹر سلو ایں، شٹر وت لائٹنگ ءَ کنٹرول کنگ ءَ ایں۔ اے پوٹو انی بچارے دیما سورے لائٹ موومنٹ ءِ توکا ایں، گاڑی ہچ ظاہر نہ ایں۔ چیا کہ شٹر سلو بیتا، گاڑی سورگ ءِ توکا ایں، بلے کیمرہ ءِ دیما ہرچ لائٹے لگی، آ لائٹ موشن ءِ توکا ایں۔ او اگاں اسٹریٹ لائٹ ہم بچارے، آ پورا اسٹارز بنتگاں۔ آ زانے چون اسٹار باں؟ اپرچر ءِ وجہ۔ اپرچر ءَ تو بڑھائینے ہمینچو گولے لائٹ اسٹار بیان باں۔ کیمرہ بزیرے تری ٹرائی بکنے، روچ نیمگا بکنتے۔ اپرچر ءَ فل بکنے، پوٹو کشے بچا اسٹارے بنی۔ نی ما ٹرائی کنے لاتے کریئیٹو لانگ ایکسپوژر فوٹوگرافی ءِ۔ اے واسطہ مارا لوٹی وول، ایران مشک واسطہ جو کار داں۔ ایک مکس کنوک۔ او ما چینے زرتا، شما سادے چیزے زرت کنے۔ شما اشی توکا مان کنے۔ اے مان کو، اشی آسا روک کنے۔ اشی چو چکرینے۔ ہمینچو اشی آس روک بی، ہمینچو حسابا چکرگئے۔ آئی لائٹنگ کیمرہ توکا پترگئے۔ او آ پینٹنگ کنانا۔ او فریم ءِ وش کنگ ءِ واسطہ ما یک ٹینٹے جتا کسانیں، او ٹینٹ ءِ توکا یک کسانیں لائٹے مان کتا، تاکہ ٹینٹ توکا چہ کمو روشنا بہ بی۔ Let's do practical. سوچگا ہی مارا وا۔ اے پوٹو ءَ چارے، اے پوٹو ءِ برکا ما 10 سیکنڈ کتا، او اپرچر ما کتا 5، تاکہ برز پشت کو کمو منی ڈیپتھ آف فیلڈ کم بہ بی، کمو چہ وشتر بہ بی، دیم ءِ چیز فوکس بہ بی گیشتر۔ آئیزو ما 100 کتا، بلے دگہ یک چیزے ہما بے حال ایں، سیفٹی۔ سیفٹی ایش ایں کہ بایدیں من گلوز دستا بیتے، او سرگا کلاہے بیتے کہ دو سے چنگاری گوشنتے، چے گوشنتے؟ ہمے گوشنتے۔ دو سے منی سرا کپت، سر انگا سچگے۔ اے پوٹو کشتا، بلے ہمشے دگہ موومنٹ ٹرائی کنے، ٹینٹ ءَ بچا کنے اور ٹینٹ ءِ برزا چے گول ترینے، او پوٹو چارے۔